سألها رسول الله قال أين الله؟ قالت في السماء. قال من أنا؟ قالت أنت رسول الله صلى الله عليه وآله وسلم. یہ حق أمس مرد شیوان عطا کرن تیس روایت اسم آمد کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو أمس تستأذن النساء مگر رخصتی گش کم سات یم سات یہ بالغ گش الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين الله تعالى سن بشمار تعريف وربيشن درود السلام برزاتي أقص لمحمد المصطفى صلى الله عليه وسلم پٔتمٮ۪ن کینٛژن خطبن منٛز بوٗزِو تُہۍ کہِ اسلامس منٛز کۄس حیثیت چھِ أکِس ؤلِیَس تٔمِس اِنسانس ییٚمِس شریعت اسلامی یہِ ذِمہٕ دٲری چھِ تھٲومٕژ اور ییٚمۍ سٕنٛز غیر موٗجوٗدگی اتھ نِکاحس باطل چھِ بناوان چاہے لٔڑکی ہُنٛد مول ٲسِن
یا لڑکی ہند بوئے اسن یا کن کی قسمت حیثیت اسن امس یم سات یہ اکس لڑکی ہند ولی آش امس اند غیر موجودگی مز امس اند اجازت بغیر ہکن کان کی نکاح شرعی نکاح بنتی اور ات مسئلہ سے چھ اخ بیاق مسئلہ یمن دشونی چیزن چھ پانوئی اخ تلازم اخ پانوئی اخ واٹ اخ پانوئی اخ ربط اخ یت پٹ کے پتی مس جماس مس چھ ہون کہ یتنس اسلامن اکس ولیس یہ حق دل کہ تم سے جی مرضی بغیر یین نکاح مان شرعی نکاح کے مگر امی ولایت یہ حق امس مرد سوان عطا کرن امیک مانا چھ کہ یہ کیا بنے ات معاملس مز پن مرضی چلائی امس چھ شریعت یہ حق دیوان کہ یہ کری امی ولایت غلط استعمال اور یوتان یہ ولی امس لڑکی ہن اجازت ہے تو تان چن ام سن ولایت واریان سورتن مز معتبر کی مے ون دشونی چیزن چو لازم دشوی چیز سے لازمی ملزوم اگر اش ونو کی ولایت دار مدار چو شرطس یت اذنس کٹ کیسن سورتن مز چو یہ گسان مستثنا اوے ہکو اذن کی انوک دار مدار چو یت پٹ کی مگر یمن دشونی چیزن کی کت پوج پانوئی واٹ پانوئی رب کیا جی یم سات اخ لڑکی پنن اجازت دی دلیش ان پت امس ولیس یہ موقع یوان یہ کہ پنن حق استعمال مگر کیچن صورتن من چھن امس ولیس ضرورت پیوان امس لڑکی ہن حق کی یہ اذن ضرورت کی اور اوے چھ اس ونان کی یہ چھن اس پہ ڈیپینڈ کران مگر دشونی چیزن چھ اسلامس مز پنن اہلیت پنن حیثیت یتنس اسلام امس ولیس یہ حق دت کہ ام سند غیر موجودگی مز ام سند اجازت بغیر ہکن نکاح شرعی نکاح بنت کی یہ پوٹ چھ یم سات امس لڑکی ہز مرضی آس ام سند اجازت آس دل تچنی نکاح شرعی طور شرعی نکاح بنان اور آز کر یت پت بس مز ات اہم مسئلہ وضاحت کہ اسلام یس حق امس لڑکی دتمت کہ امس ہیو سا اجازت ات کس شرعی حیثیت اور کمن کمن صورتن مز اس امس لڑکی اجازت دون دراصل یس اسلام امس لڑکی حق دت تاز زندگی ازدواجی زندگی چی گزارن امس پنس خاندار یم سات یہ ام سند رضامندی ست یم سات یہ نکاح ام سند اذن ست آمت کر نتیجی نیر کہ دون بوسن درمیان گس مائی محبت دون بوسن درمیان یم اکس اکسن یمن حقوق چی یم حقوق یون ین نباؤن اور یس دون بوسن درمیان یہ نسل چی پوتے گسان اتا نسل دس کش حفاظت یہ خوشگوار زندگی یز بینی ازدواجی زندگی بینی خوشگوار تکیاج چی پیت کا انسان کری پنن پنن حقوقن ہن ذمہ داری انیوک احساس کری نت اگر کونسی لڑکی تمسی دی مرضی بغیر آو نکاح کرن نتیجی نیری یہ نکاح چن کامیاب روزان کی یمن دون بوزن ہن ازدواجی زندگی چن کامیاب روزان کی اور نکاح مچ بڑ فلسفہ نکاح مچ بڑ حکمت ہے وجعل بينكم موده ورحمه یت نکاح مزن دون بوزن درمیان مائت محبت شفقت پود گس تم نکوں انجام چ آخر کار آسان ناکامی اور ان ناکامی دش بچن خطر کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پنن امت ین یہ چیز واضح یت نکاح مز امس لڑکی رضامندی آس ام سند اجازت آس سد باطل قرار حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر چونکہ
یمس لڑکی نکاح یوان کرن امس شریعت مز تر صورت یمس لڑکی یوان چ نکاح کرن امس آسان شریعت مز تر صورت اک صورت گئی یم سات لڑکی آسونی نابالغ مگر امچ وضاحت نابالغ بچی ہن نکاح کت پوٹ یہ کر مگر اچھی صورت بیان کریں اک صورت چ امس خاتون ہز یم سات یہ آسی نابالغ بچی دویم صورت چ یم سات یہ بالغ آس اور بالغ آسس مت چ امس ز صورت یا کہ آسی انہرش نت آس امس اک خاندر گمت یم چ تر صورت یوان شریعت اسلامی اس مز شریعت کن احکام متعلق امس خاتون تر صورت اک گو نابالغ بیاک گئی بالغ مگر ون چ انہرش اور تریم صورت گئی یہ بالغ بیچی دیو خاتون چونکہ یہ تقسیم اس امی موجود کریں تاز پریت کن حالت مز الگ الگ گوڈنچ حالت یم سات بچی آسی نابالغ امس نابالغ بچی ہکوا نکاح کر پنن جوان یا پنن بزرگن یہ چیز واضح یسن کر کہ اسلام چھ دیوان اجازت نابالغ بچی سے ہکو عقد نکاح کر عقد نکاح کیا گو یعنی عقد اگر یہ انسان کروں بڑے مگر رخصتی گسی تم سات یم سات بچی بالغ آسی یہ تو کن سات اسی اسلام کران بدنام یہ چھنا نوجوان من چھ زہر گسان بولے کہ نابالغ بچی سے پڑھ کر کا انسان نکاح نکاح ہکو کر مگر رخصتی گسی بالغ گسن تکایزی اس نش دلیل واریہ دلیل چھ اس نش موجود یمن دلیلوں سے چھ ثابت چھ سبدان کہ صحابہ کرامو چھ تخت زمانس مز پنن نابالغ بچن ہن نکاح بالغ مرد سے کرمت یم سات تشریف پستے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فان کرمت نبی کریم صلی اللہ علیہ وسلم نکاح اکس خاتون سے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یس ان حدیث شپانے روایت کران ان النبی صلی اللہ علیہ وسلم تزوجہا امتش موج پن واقعہ پانے بیان کران کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کر حضرت عائشہ سے نکاح وہی بنت ست سنین یم سات امسنزن رواس اس شوری و ادخلت علیہ وہی بنت ست اور یم سات رخصتی گئی ام سات اس عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو وری چونکہ اس یہ سرد موسم اس منچ گسان لڑکی بالغ تھوڑا عمر میں زیادہ 14 ورش 15 ورش یا 13 ورش مگر گرم علاقن میں سے لڑکی گسان برونٹی بالغ اور یم سات عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو ورش اس ام سات گئی امس رخصتی گو اتنس ترس زجیز فکری شریعت اسلام اس مز ہکی اخ انسان پنی بچی نابالغ حالت اس مز عقد نکاح کرت مگر رخصتی گش کم سات یم ساتھی بالغ اور اپ حدیث مز سب سبدان کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کر پنی بچی باجے روایت مز آمد تمس شوری وس باجے روایت مز آمد تمس سات وری وس ان سات عقد نکاح گو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سے اور یم سات پتی بالغ گئی تم سات کر امس رخصتی رسول کریم صلی اللہ علیہ وسلم اور ابی علاو چھ بیا حدیث عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایم دود نکون پیغام علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ سن بچی چونکہ اکس منقطع روایت مچ آمد عمر فاروق رضی اللہ تعالی عنہ ون کی میاسہ بوز رسول کریم صلی اللہ علیہ وسلم کیا رشت روزن موجود قیامت اس مجھتی ساری رشت رسری ختم مگر میون رشت روز موجود اور یہ زانت کور عمر فاروق رضی اللہ تعالی عنہ علی بن ابی طالب یہ عرض دوپنس جس چونی بچی فاطمہ سنس پور ام کلثوم چھ بغیر امس نکاح
ابو مونس علی بن ابی طالب مونس بچس یسان ایم سن نکاح کرب پنس بوئس نس نچس عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ سے مگر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کرس پن چاہت پن تمنا کرنس پیش کی بچس یسان کی نبوس نبوت اس خاندان سیت رشتہ آسن اور ام پت کر علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ پن بچی امی کلثوم سن نکاح یم سات سو نابالغ اس کرن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیت اور واریہ واقعہ میلان صحابہ کرام پن بچی ہند نکاح نابالغ حالت مز کورمت پن بچن ہند نکاح کیا ات حالت مز امس بچی ہند اجازت ضروری کن گو اس مسلس مز چیز اخ پہلو کیا نابالغ بچی سی نکاح کرنا ات شریعت اجازت دیوان اخ دی نکاح ہی کرنا اور رخصتی گشی بلوغس پت دویم چیز کیا امس نابالغ بچی ہند اجازت ہون چا ضروری کن ات مز شریعت اسلامی حکم کہ اکس مالس بغیر اگر کان یسی وار بوجھ کت اگر مالس بغیر کان بیاخ یسی نابالغ بچی ہن نکاح کرن کیا کم ساتھ ہے کہ مول کی ولی ہے اگر نو مول اس تیل بنی بڑے باپ اور اگر نو بڑے باپ اس تیل بنی مول اس نو بڑے باپ اور اگر نو بڑے باپ کی اس تیل گشی حق مستقل نیچین ہن اور چونکہ میں اور پتہ جمعہ میں نشین ہن تصور چن آسن مگر شرعی طور چھ اس ون اور ام پت گش حق منتقل باین کن اور ام پت گش باپسرن کن تم پت گش پترن کن تم پت گش پترن باین کن و اگر مالس بغیر کوشی امس نابالغ بچی ہن نکاح کو تیل چھ امس بچی ہن اجازت ضرور گو مول اگر یہ بچی ہن نکاح کروں نابالغ حالت مس امس چن ضرورت امس بچی ہن اجازت ہن کی کیا علماء چھ ونان کہ اگر ہسا امس نکاح کرنا آو ام ساتھ یہ بالغ گشی امس دین خیار امس یہ اختیار دین یہ نکاح برقرار تھاؤ اور اگر یہ نکاح پڑھراؤ شریعت امس اجازت دیوان مگر یتنس مول سن حق چھ مول اسلام یہ اجازت دیوان یہ حق دیوان یہ کہ کل بھی صورت مز پن نابالغ بچی ہن نکاح ام سند اجازت بغیر ام پہ دم صورت سہ لڑکی یس بالغ مگر ون آنہرش تاز مے وون بالغ خاتون صورت اخ گئی بالغ انہرش بیاہ گئی بالغ بیوہ امس عربی پہ ونان امراۃ طیب یا یمس پنس ماحول مز ونان ورز مگر آج ون تمس خاتون ہند اجازت یمس ونان امراۃ بکر احادیث الفاظ آمت امس لڑکی خطر استعمال کر لفظ بکر اور لفظ بکر گئی س خاتون یم سند زندگی مز نکوک تجربہ آس لفظ بکر گئی س خاتون یم سند زندگی مز نکوک تجربہ آس یوتان وی ام مرحل آس گزرم امس ونان شرعی الفاظ مز یہ بکر اور بکرس متعلق علماء کرام حکم سب بکر خاتون سا انہرش خاتون یس بالغ ام سندس اجازت طلب کرنس متعلق علماء کرام ترے رائے یس انہرش کور امس ونوا ہموا اجازت نکاحس مز کن نہ ہموس ات متعلق علماء کرام ترے رائے یم زرائے گڈنچ رائے متعلق تت مز اختلاف مول سن جمہور اہل علم گڈنک قول گڈنچ رائے یت رائے اکثر اہل علم
تم ون امس لڑکی یم سات یہ انہرش بالغ ام سی مرضی تو ام سی اجازت بغیر انسان یہ حق کہ ام سند نکاح یہ کر وہ اکثر اہل علم نش یہ رائے یم سات لڑکی انہرش نہ مول سے یہ حق نہ بڑے بوبس حق اور نہ مولس نہ بڑے بوبس تیل خاندان بیس انسانس یہ حق کہ ام سند اجازت ام سند رضامندی بغیر یہ ام سند نکاح کر یہ موقع کورمت اختیار امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اور امام احمد بن حنبل رضی اللہ تعالی رحمۃ اللہ علیہ اکس روایت تک امام احمد ات مز موقف موقف کہ امس لڑکی ہند اجازت بغیر عزن بغیر ہن مول تمس نکاح کر یہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ سن مذہب اور یہ اختیار کورمت اکس روایت امام احمد بن حنبل اور یہ موقف اور اختیار علامہ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ اور ام سند شاگرد علامہ ابن القیم رحمہ اللہ تعالی اور علامہ ابن القیم ونان کہ یہ سا جمہور سلفن ہند یہ موقف کہ اکس انہرش لڑکی ہن مول یا بڑی بب یا انسان ام سند اجازت رضامندی بغیر نکاح کرتی دویم موقف کہ امس لڑکی اس انہرش امس ہکی صرف مولی یور صرف مولی یور اندی اجازت بغیر نکاح یہ موقف اختیار کرمت امام مالک رحمت اللہ علیہ اور یہ بیاکھ روایت امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی اور یہ اکثر حنابل ہن روایت دویم موقف کیا گو مولس حق مول ہمس انہرش لڑکی اندی اجازت اندی اذن بغیر نکاح تریم رائے اس امام شافعی رحمت اللہ علیہ اختیار کرمس مولس علاوہ یہ حق بڑی بابس گو مول تو بڑی باب ہکن اکس لڑکی ہند نکاح تم سند اجازت سند رضامندی بغیر مگر جمہور اہل علم اکثر اہل علم رائے کیا وی اکثر اہل علم رائے نہ مولس حق نہ بڑی ببس حق اور نہ ولیس یہ حق کہ امس خاتون ہند نکاح اس انہرش بالغ عاقل ام سند نکاح کیا یہ ام سند رضامندی تو ام سند اجازت بغیر کر اور اکثر ادلہ یم فرمانی نبی صلی اللہ علیہ وسلم اکثر احادیث ات پیٹ دلالت کران بون ساری احادیث کران ات پیٹ دلالت کہ کس انسان حق نہ مولس نہ بڑی ببس یہ تو تائی نہ امس لڑکی ہند رضامندی ام سند اجازت ام سند نکاح یہ نکاح مگر کیچن دلیل ہند کیچن احادیث اندر ذکر یہ مسئلہ واضح گس تک کس انسانس مہ پن رائے شاید چھس بہ اسلام ولی بنوت امی مطلب گو کہ یہ مے مرضی گس یہ کر بس لڑکی ہند چوئی رائے یہ بوز آج کیا فرماؤن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حدیث ابو ہریرہ گڈنیک حدیث امیچ روایت کران ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یہ بیان کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم لا تنكح الايب حتى تستأمر چونکہ میں ون آج ون بو یا گڑ ون بو تمس لڑکی ہن اجازت یس انہرش آش بے آش بالغ حدیث من دون ہن ذکر آم آگ گئی یس ورز آش بیو آش بے یس کنواری آش انہرش آش لا تنكح الايب بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم تمس خاتون ہن نکاح لا تنكح نکاح یہ نہ کر الایم الایم چ ونان تمس خاتون یس ورز آس یس بیوہ آس چاہے طلاق آسس لوگمت یا خاندار آسس گزرومت لا تنكح الایم حتى تستأمر
یوتانۍ أمۍ سُنٛد امر یی، أمۍ سُنٛد اجازت، اور اتھ چھِ پتہٕ کران مفسرین محدثین کران تشریح کران کہِ یہِ گژھِ زبٲنی سۭتۍ ونٕنۍ، یہِ گژھِ وَنٕنۍ زبٲنی سۭتۍ، اہن حظ بہٕ چھُس اجازت دِوان، أمۍ سُنٛد چھُ ضروٗرت کہِ یہِ گژھِ پَنٕنہِ زبٲنی سۭتۍ اقرار کرٕنۍ اور بیان کوٚر سُہ لیکن ولا تنكح البكر حتى تستأذن، مگر یوٚتانۍ أمِس انہرِش لٔڑکی ہُنٛد تعلُق چھُ أمِس تہِ یی نہٕ توٚتانۍ نِکاح کرنہٕ، حتى تستأذن، یوٚتانۍ نہٕ أمِس اِذن یی طلب کرنہٕ، أمۍ سُنٛد اجازت یی طلب کرنہٕ. قالوا يا رسول الله، صحابو کوٚر عرض، یا رسول الله وكيف اذنه، تِکیازِ پرٛٮ۪تھ کُنہِ معاشرس منٛز چھِ پنٕنۍ پنٕنۍ عادات آسان، تتھ معاشرس منٛز تہِ اوس یِہوے عادت اور سٲنِس معاشرس منٛز تہِ چھِ یِہوے عادت، غالباً چھُ یہِ سٲرسٕے اُمتس منٛز یِہوے عادت کہِ کوٗر چھنہٕ انہرِش حالتس منٛز پننہِ زبٲنۍ سۭتۍ اقرار کران کینٛہہ. یِہوے سوال کوٚر صحابہ کرامن، وكيف اذنه، تٔمۍ سُنٛد اجازت یِتھ پٲٹھۍ ہٮ۪کو أسۍ معلوٗم کٔرِتھ، تِکیازِ ییٚمہِ ساتہٕ رسول کریم صلی اللہ علیہ وسلم بیان کوٚر کہِ یۄس یہِ وۄرٕز خاتون چھِ آسان، بیوا خاتون چھِ آسان، أمۍ سُنٛد گژھِ یُن ظٲہِر، أمۍ سُنٛد اِجازت گژھِ ظٲہِر گژھُن، تہٕ ییٚمِس انہرشی لٔڑکی کِتھ پٲٹھۍ ہٮ۪مو أسۍ اِجازت، وکیف اذنوها، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اَسہِ ؤنِو حظ کہِ أمۍ سُنٛد اِجازت کِتھ پٲٹھۍ لَگہِ اَسہِ پایی. قال ان تسكت، بیان کوٚر رسول کریم صلی اللہ علیہ وسلم کہِ أمۍ سُنٛد اِجازت چھُ کہِ یہِ گژھِ خاموش روزُن، یعنی ییٚمہِ ساتہٕ لٔڑکی یی پرٛژھنہٕ فلٲنۍ لٔڑکَس سۭتۍ یِوان چون نِکاح کرنہٕ، اگر أمۍ لٔڑکی خاموشی اِختیار کٔر، أمۍ سٕنٛز خاموشی چھِ یِوان شریعتَس منٛز أمۍ سٕنٛد رضامٔندی تصوُر کرنہٕ. اور اِنشاء اللہ برونٛٹھ کُن وَنہٕ بہٕ اَتھ خاموشی تہِ چھِ پَتہٕ پَنٕنۍ اقسام، مگر عام حالاتَن منٛز وَنو أسۍ ییٚمہِ ساتہٕ لٔڑکی نارمَل حالتَس منٛز خاموش روزِ، أمۍ سُنٛد ژھۄپہٕ چھُ یِوان أمۍ سُنٛد ٲنکار ماننہٕ، اور یُس أسۍ کٲشِر پٲٹھۍ چھِ بوزان کہِ ژھۄپَے گٔے أمۍ سُنٛد اقرار، یہِ حدیٖث چھُ بُخاری شریٖفَس منٛز، اور اَمہِ علاوٕ چھُ اصحابِ سِتَہ یِم شےٚ کِتاب چھِ أسۍ زانان احادیٖث، تِمن منٛز تہِ چھُ یہِ ذِکِر، یہِ چھُ اِمام احمد رحمتہ اللہ علیہ، أمِس علاوٕ سُنن دارمیس منٛز ابن الجارود الدارقطنی تہِ سُنن البیہقیس منٛز یہِ حدیٖث موٗجوٗد. گۄڈنیُک حدیٖث، دوٚیِم حدیٖث ییٚمِچ رِوایت کران عایشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، قالت قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یستأمر النساء فی أبضاعهن، اُمتٕچ موج چھِ پَنٕنِس خانٛدارَس نبی الرحمَس سوال کران، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم أمِس خاتوٗن یی ہا پَنٕنِس جِسمَس مُتعلق سوال کرنہٕ، تِکیازِ یہِ چھُ أمۍ سُنٛد حق. قال نعم، بیان کوٚر رسول کریم صلی اللہ علیہ وسلم، اہن حظ أمِس یی اِجازت طلب کرنہٕ. قلت، یِہوے سوال کوٚر حضرت عایشہ تہِ بیٚیہِ، ان البکرۃ تستحی فتسکت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عموماً حظ چھِ یہِ انہرِش لٔڑکی روزان خاموش، عموماً چھِ ان البکرۃ تستحی فتسکت، أمِس چھُ حیا گژھان، أمِس انہرِش لٔڑکی چھُ آسان حیا، پَتہٕ روزِ سۄ خاموش، اَسہِ کِتھ پٲٹھۍ لَگہِ پاے؟ فرموو رسول کریم صلی اللہ علیہ وسلم سکاتوها اذنوها، أمۍ سُنٛد خاموش روزنٕے چھُ، أمۍ سٕنٛز خاموشی چھِ أمۍ سُنٛد اِذن. اور بیٚیِس لفظَس منٛز آمُت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اَتہِ چھُ سوال کران گۄڈنٮ۪تھ عایشہ صدیقہ رضی اللہ عنہا، بیٚیِس رِوایتَس منٛز آمُت کہِ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو أمِس تستأذن النساء، خواتیٖن چھُ یِوان نِکاح خٲطرٕ اِجازت طلب کرنہٕ. قلت ان البکرۃ تستحی، مےٚ کوٚر بیٚیہِ یِہوے سوال کہِ یہِ انہرِش لٔڑکی چھِ أمِس چھُ حیا گژھان، قال اذنوها سماتوها، بیان کوٚر رسول کریم صلی اللہ علیہ وسلم أمۍ سُنٛد اِذن چھُ یِہوے یِوان ماننہٕ ییٚمہِ ساتہٕ یہِ خاموش روزِ. بیٛاکھ حدیٖث، أمِس چھِ رِوایت کران ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ان جارية بكرا اتت النبي صلى الله عليه وسلم،
چونکہ یہ زہ حدیث میں بیان کر یہ صحیح حدیث اور یہ امپت احادیث بیان کران ایمن متعلق چھو علماء کرام کلام کران مگر چونکہ اس نش اپ شرعی کوئی جی یم سات صحیح حدیث سوت ضعیف حدیث کی آش اس ضعیف حدیث سے نیران تقویت گاج حدیث بخاری اس میں یہ میں اتتائی حدیث بیان کر یم چھ بخاری اس میں یم چھ کتب السٹہ اس میں اور امپت یم احادیث بیان کر ایمن مس کن قسم کا علت مگر یم علت کرن اش اثر کی گاج یم سات حدیث اصل میں موجود چھ بخاری اس میں یم سات حدیث اصل میں موجود چھ بخاری اس میں یت میں صراحت چھ رسول کریم صلی اللہ علیہ وسلم کو بیان کہ امس انہر شی لڑکی ہوں نکاح یہ اجازت بغیر کرنے کے وے ون بکے روایات یمن روایات میں علی موقف مش وضاحت کی گسان بیان کران ابن عباس رضی اللہ تعالی عنہما اتت ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن نش آیا خاتون ان جاریہ ذکر انہرش خاتون انہرش لڑکی آئی در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم فذکرت ہمی کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اباها زوجها وهي كارهه ان کر شکایت رسول کریم صلی اللہ علیہ وسلم انش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مین مول کر میون نکاح وانا کارہا می اس نے پسند وارکس تھون خیال احادیث کے الفاظ میں ان خاتون کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اباها زوجها نکاح کن کر نکاح کر مول وہی کارہا مگر ابھی سو اس نے پسند کی فخیرها النبی صلی اللہ علیہ وسلم اور انس خاتون اختیار حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ات حدیث اس کران بیاق اخ حدیث وضاحت یہ حدیث سے روایت کران عبداللہ بن بریدہ عن عائشہ رضی اللہ تعالی عنہا ان فتاة دخلت علیہا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کران کہ اخ لڑکی آئی مینس حجرس مز میون گھر آئی اخ لڑکی فقالت ان لڑکی ون حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ان ابی زوجنی من ابن اخی دبنس مین مول کر میون نکاح مین پنس بوئی سنجس نشیس یعنی امس نکاح اوس نکاح پنس پترس بوئیس لیرفع بیہی خصیصتہ الفاظ یہ خاتون بیان کران شاید چنو اوس مجھے پتر بوئی امس انتے میار رکھتے ہیں مگر چونکہ خاندان عزت تھاؤنے کتر چون امس انتے مول امس بوئیس انتے نیچس پنی کور سے نکاح کریں دیکھا جی لڑکی چھے یہاں شکایت چاہتے ہیں لیر فعبی خصیصتا ہو یہاں سا اوس چوتا ہے ہمیں میار رکھتے ہیں مگر یہ ریل پنی بچی سے امس باپت سے نکاح کر امس ویلیو ہو رہو اس مگر لڑکی چھن رضامن وہ آنا کاریا میں نہ سچنی پسند میں چنی پن پتر بوئے پسند قالت اجلسی حتی یأتی النبی صلی اللہ علیہ وسلم دبنس بیسا کو برا دتتاں تشریف عن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فاخبرت یم سات تشریف عن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم امتی موج گیس اتی گرس مز اشین سری شکایات یوان یت امت جموج پنس خاندار اس نش امس لڑکی ہن امس مظلوم لڑکی ہن کیس تھاوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس مول چ امس نکاح پنس باپس سی کرمت مگر امس اوسن پسند کی فارسل الی ابیھا ام پت سوز ناز حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم امس لڑکی ہن جس مولس امس لڑکی ہن مول انک بلائی اور اتنا شتران فکری کہ اکیس ججس پاک ہمیش دشمنی فریقن ہن بوزی فوصل دد رسول کریم صلی اللہ علیہ وسلم تتائن یہ تتائن امس ہن مول انک بلائی یم سات تو امس ناد اسوز فارسل الى ابیہا فدعاہ فجعل الامر الیہا امپت یم سات کیس بوس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مول سن اور کور چ انان کی میچن ات نکاح سے برابری کی
فجعل الامر اليها. رسول كريم صلى الله عليه وسلم تمس قوري اختيار يعني تدوك اجازه اگر ت يسر يي نکاح برقرار تھاو تشي پرن مرضي مگر قور تي اس دانا قور تي اس امتس اخ درس ہچناوی کوشش کران شو عقل من قور کیا اس فقالت يا رسول الله قد اجزت ما صنع ابي دبس هي مين مور كور بس تفكر روز وين كشس ناس كشس دوان أخ اختيار كي بثاوي رشت بركرا يدك ساسين كور يدك سكور شكايت كرن مگر امبد ولن يا رسول الله ناسا اوس بوسن ولكن اردت ناسا اوس اراد ان اعلم في نفس باي لافين النساء من الامر شيء یا خواتین چا اسلامن کا حق دتبت میری تو یہ مرضی تھی میں تو یہ چاہتی تھی کہ میں اسلام کا موقف معلوم کروں مگر یہ مین مول فست کو جس برقرار تھا مول اس تھون عزت مگر امت اس دتن درس سارنی مال دتن یہ درس قیامت کی صبحستان کہ لڑکی جس معاملس مس ارجن پنن مرضی کوسان تکیازی زندگی چھے امیس گزار اگر تو اسلامن ولایت حق دود مگر امی مطلب گونے کی بوئی کریو اتمس پانے منم ایڈی ہاں اتمس گسن لڑکی کی کنسات پانے ات مرضی ناجائز سوئی تمہیں تکیازی اسلامن اسنس ولایت امیس مردز دس اتمس تو ان خیال کہ امیس لڑکی ہن یہ مسالے اسم وفادا امیس کیا شبی امیس کیا روز اصل یہ سوری کہتی فرسل امیس بول مگر یہ من دشمنی چیزن چیز لازم یتنس آخ مسلمان ولایتس ناجائز فائد تلی تتنس گسن کور تی آت چیزس ناجائز فائد ترن کنی سات ونی مول امیس روب چرشت دبس نا میچین پسند کی نا یتنا ات زن کیا جی بچس ونان یتنس اسلام بچس ونان یتنس ست تعلیم یس تعلیم اش حچنو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ساتھ ونان مولی صاحب واز پڑی یمی آئی میں ایسا نہیں ہوں میں چھ سچیز ورن یس اسلام آو ہم وہی اسلام چاہتے ہیں یس سنو تصور پیش ور حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ساتھ مقتدی ونان مولی صاحب آج ونجی ایت کوٹ آج ونجی ایت کوٹ خچیز ونجی نکیس یس سو ممبر یس ممبر اس پر ایس ہچنو خسن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یس سو ممبر یس پر گوڑنے تشریف ہون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور یس ممبر اس چھ ایس سی عزت کریں تکیاج اچھ زانم یس سو ممبر چھو یس جائی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ایکس انسان اس ایکس زانن والی چھو یہ اک علمی امانت کہ امیس پر جو لکن تائی واتناؤں صحیح دین اگر لوگ ان پت ناجائز اس کا خمیازہ ہم کو نہیں ہے یہ چکنوش مومولی کا چیز لگان پائی اگر اس ونہ نا آز سچ سردی کچھ ساتھ حق ہو اس تیامون کرتا اگر اس ونہ نا اگر اس نیر چلی یہ تکرن کا وضو ہوئی یہ تکرن کا وضو ہوئی یہ چی پرابلم یہ چی اس تھاو دین چھپائی اچھو ونن اسلامن چھو امیس خاتون یہ حق دن یہ حق نہ تمہارا ہے نہ میرا ہے یہ حق دو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بچی تو بن تچو اختیار تو اگر یسک یہ نکاح پڑھ رہا ہوں کہا چی زدگی جہی گزاریں چی جو نمول اس غلط فرض چسک چکرمت رسول کریم صلی اللہ علیہ وسلم چی دیوان اجازت سیاکہ کی نکاح پڑھ رہی تھی مگر لڑکی اس دانا لڑکی دون قد عجزت ما صنع ابی یہ مین مول چکرمت قد عجزت بچس پنی ونان یا تو چھوٹی مگر بوسی چسان ولیکن یہ عرد تو ان اعلم یہ بوسی جسان یہ اس اراد چھو کنی سات چک امت چک کمشی خاتون رسول کریم صلی اللہ علیہ وسلم سوال کرو با قیامت کی صبح ستائیں میلو امت چن ماجن بین کوری ہی درس قیامت کی صبح ستائیں میلو امت کن یمن افرادن درس یہ مسات تو ہی یہ امام نے پیش ہم ساتھ گئے اس لڑکی مرضی تھا مدنظر
مگر امیک مطلب گو نا یت پہ ون بار بار یت انسان ات چیز ناجائز کاز شرح الحلال الحلال بین والحرام بین حلال بیان کورمت رسول کریم صلی اللہ علیہ وسلم حرام بیان کورمت رسول کریم صلی اللہ علیہ وسلم وبینهما امور متشابہات ات حلال است حرام درمیان چیز متشابہات و یمس انسان اس پن دین آش یمس انسان اس پن دین اس آش حفاظت کریں کرنے تمن چیزن تھا اور پتم جماعت مسجد دلائت بنان کہ اگر امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ونان کہ ولایت ضروری امی مطلب گو کہ ٹھک پگہ پنس ناجائز تصرف دلیل پیش کی ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مینس مسلکس شاید جواز دان یم سات روز معاشرس مز رسول کریم صلی اللہ علیہ وسلم متعلق یہ پرشن گوڈنک سوال یہ قبر مس سے یہ پرشن وہاں ابو حنیفہ کو کھڑا نہیں کیا جائے گا تتھی کھڑا کرنے اور علماء ونان کہ قبر مز یہ امس انسانس گوڈنت رسول کریم صلی اللہ علیہ وسلم صورت ہاؤن امس انسانس متعلق کیا اس زانا تتس ما ون کہ میون پیغمبر اس امام شافی تتس ما ون کہ میون پیغمبر اس امام احمد تتس یمس انسانس یم انسان پت پت آش پکمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور تمو فرمو یس خاتون پنن نکاح پانے کری فہی زانی ہے بدکار سکر تو پنس ات ناجائز تصرف کی دلیل پیش دنیا کی کوئی طاقت آپ کو اس بات کی دلیل نہیں دے سکتی ہے کہ یس لڑکی پن نکاح پانے کری اچھا تت شریعت مز جوزت ملان اس شریعت ہت آو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم دین ون یت دینس پہ فرمان رسول کریم صلی اللہ علیہ وسلم اس بیان کر اس تم لوکن تائیں واتنا پتہ کرتن امی باوجود ونکس روز روشن کی طرح یہ آیان آفتاب آیان کاسن دپ ونکس رات کا مانسا اگر ونکس دہلی ہندس کھانا انکار کر نسا ونکس رات تو مسجد سرسی پرد گنٹ دب ان گٹ دبو ونکس رات کا مان اتنے پہ فرمان واضح اس فرمان ہت آو رسول کریم صلی اللہ علیہ وسلم اور انشاءاللہ نئیس جماعت مز کر امی مسلچ وضاحت تاز میون اس امس خاتون ہند ترہس اخس گو یس نابالغ بچی آس ام سندس مز اکس مالس اختیار صرف مالس اور کی ونان کہ مالس بغیر مگر صحیح جو کہ مالس یہ حق یہ ام سند اجازت بغیر ام سند نکاح کرت دیم خاتون اس نش انہرش خاتون بالغ امس متعلق ون میں کہ جمہور اہل علم اکثر اہل علم اور یت پہ رسول کریم صلی اللہ علیہ وسلم سن فرمان دلالت کران کہ امس خاتون ہن نکاح ہیکن نہ ام سند مول نہ ام سند بڑی بپ اور نہ کان کی ولی ام سند رضامندی تو ام سند اجازت بغیر کرت کے اور ان شاء اللہ نئے جمعہ میں کرنا تقبیلہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.